پنهنجي محبوب ڏانهن تاڙي جي تڙپ جهڙو خط ڀاء غلام شبير درس جو. ها جانم منهنجا جذبا ائين ڪسي پيا آهن جيئن ڪنهن امير جي در تي ڪو غريب ٻار مارجي وڃي ٿو. منهنجو وجود سڏڪن جي صحرا ۾ ڀٽڪندو رهي ٿو. وقت جي ظالمن جي هٿان مارجي ويل پکين جو درد پرکي چڪو آهيان. آئون لڙڪن ۾ پسندڙ ناريء جيان تڙپيو آهيان جنهن کي مائٽن زوري پئسن عيوض پرڻائي ڏني آهي. ها آئون ان مسافر جيان ڀٽڪيو آهيان جنهن جي منزل صرف ڏکن ۽ سورن جو سفر بڻيل آهي. ها آئون پاڻ ٽٽي چڪو آهيان. ها آئون ڌرتي جي انهن عاشقن جي وارثن کي ڏسي رنو آهيان جنهن جا نوجوان ڪونڌر پٽ رات جي پيٽ ۾ ماريا وڃن ٿا جنهن جو ڪو به وس وارو رڙ نٿو ٻڌي. ها آئون اهو به مڃان ٿو ته مون ڪڏهن به ستارن جي جهرمر کي ناهي ڏٺو، مون ڪڏهن به چنڊ سان چلولايون ناهن ڪيون، ها مون ته صرف پنهنجي مقدر تي ويهي وڏيون ڊاڍون ڪيون آهن. ها اهو مقدر جنهن ۾ صرف ڏک، سور، صدما لکيل آهن، جنهن ڏکن جو صرف آئون اڪيلو وارث آهيان. دنيا جا ميلا هوندي به آئون پاڻ کي اڪيلو ڀائيندو آهيان. ها آئون انهيء ڪونج جيان ڀٽڪي چڪو آهيان، جيڪا اڪيلي ٿي ڪري پنهنجي ساٿين کان وڇڙي وڃي ٿي. ها آئون محبوب کان ڇنل ڇوڪرو ايترو اڪيلو ڇو آهيان، انهيء جو مون کي اڃا تائين ڪو پتو ناهي. ها آئون ڪنهن پکيء جيان پياسو هڪ ڏينهن ماٺ جا پنجوڙ هڻي ويهندس ۽ سڄو ڳوٺ لڙڪن ۾ لال ڪري ويندس. ها اتي هليو ويندس جتان هن فاني دنيا جو ڪو به مسافر موٽي ناهي آيو. ها منهنجا من مون کي خبر ناهي ته ماڻهن مون کي شاعري جو لقب ڇو ڏنو آهي ڇو جو آئون شاعر ناهيان. بس موبائل فون جي اسڪرين تي پنهنجي دردن جي ڪٿائن کي ڳجها عنوان ڏيندو آهيان ۽ ها جانم مون ته پکين جي اکين ۾ رهجي ويل دردن کي به محسوس ڪيو آهي. ها مون بک وگهي تڙپندڙ ان يتيم ٻار کي به ڏٺو آهي. ها پرين وقت جي ڀيڙ ۾ آئون ڏاڍو لڇيو آهيان. ها مون دردن کي به پرکيو آهي. ها پرين مون پنهنجي يار عاجز شڪيل آريسر جي آواز ۾ سڏڪندڙ منهنجي محبوب گنيش ايم تنور جي سڏڪن کي به ٻڌو آهي. آئون جيڪو سموري رات سوچي سوچي هڪ نظم لکڻ کان قاصر رهجي وڃان ٿو. آئون جيڪو پنهنجي دردن جو ورد پاڻ ڪيان ٿو. ها مون پنهنجي هڙئي حسرتن جو خواهشن کي هٿن سان ٽٽندي ڏٺيون آهن ۽ ها مون ته پنهنجو پاڻ کي مارڻ واريون ڪوششون به ناڪام ڪري ڇڏيون آهن. ها آئون جيڪو ڌڻن ۽ مڙهي جي وڻن سان ڳالهيون اوريندو آهيان. سو ڀلا انهن ماڻهن کي ڪيئن وڻندس؟ ها جانم هاڻ دردن جا وڻ وڌي وڏا ٿي ويا آهن. آئون مرڪڻ جي بدران لکڻ وارو فن سکي چڪو آهيان. هاڻ تون ئي ٻڌاء توکي ڪهڙن لفظن ۾ بيان ڪيان. خير موڪلايون ڪونه ٿا ڪنهن ٻئي خط ۾ حال احوال اورينداسين. آئون تنهنجو فقط غلام شبير درس ڳوٺ سينوئيء کان.